يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك، وإن كانت واحدة فلها النصف. ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد، فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث، فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا، فريضة من الله، إن الله كان عليما حكيما۔ اللہ حکم کنت شمارا شمئے چکانی بابتا، پہ مردینا بہر ہست دو جنین ءِ بہر ءِ برابر۔ یک مردین ءِ بہر دو جنین ءِ بہر ءِ برابریں۔ اے انصاف ءِ خلاف نہ ایں، پرچا کہ ہرچ و درچ دراہ مردین ءِ سرا انت و ہمے پیما مردین جنینا مہر دنت۔ ہر پیما آئی ءِ ذمہ داری ہر میدان ءِ تہا چہ جنینا گیشتریں، پمشا اللہ ءَ مردین ءِ بہر گیشتر کتا۔ زانگ لوٹی کہ کافریں چک مسلمانیں پت ءِ وارث نہ بی و نہ کافریں پت مسلمانیں چک ءِ وارث بی، ہنچو کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، لا يرث المسلم الكافر ولا الكافر المسلم، کہ مسلمان کافر ءِ وارث نہ بی و نہ کافر مسلمان ءِ وارث بی۔ صحیح بخاری۔ ہمے پیما کشوک کشتگین ءِ وارث نہ بی۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، القاتل لا يرث، کہ کشوک وارث نہ بی۔ سنن ابن ماجہ۔ شیخ البانی رحمہ اللہ ءَ اے حدیث صحیح گوشتا۔ ایشی سرا اجماع ایں کہ پہ زانت کشوک کشتگین ءِ وارث بیت نہ کن۔ المغنی لابن قدامہ، جز ششمی، تاکدیم 291۔ و ہمائی ءَ کہ پہ نزانتکاری کشتگ آ وارث بی یا نہ، اے بارہا اختلاف ہست۔ امام ابن قدامہ گوشی کہ گیشتریں عالم ہمے نیمگا انت کہ پہ نزانتکاری کشوک ہوں وارث بیت نہ کن۔ المغنی لابن قدامہ۔ ہما مروک وتی نادراہی و موتانی تہا اگن پہ وتی کجام یک وارثے ءَ وصیت بکن، آ بے نہ ایں و آئی ءِ سرا عمل کنگ نہ بی، پرچا کہ وارثانی حق اللہ ءَ وت گیشینتہ۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، ان اللہ اعطی کل ذی حق حقہ فلا وصیۃ لوارث، کہ اللہ ءَ ہرچ حقدار ءَ آئی ءِ حق داتگ، نی پہ وارثاں وصیت نیست، بزاں بے نہ بی۔ سنن ابو داؤد۔ امام ابن عبدالبر و امام ابن المنذر گوشاں کہ ایشی سرا عالم تپاکاں۔ نی اگاں چک ایوکا جنین بباں، چہ دوا برز، گڑا آیاں دو سہ یک رسیت چہ میراثا۔ زانگ لوٹی کہ اگاں یک مردمے مرت و آئی مردیں چک نے و آئی چک جنیناں، گڑا آ مروکیں مال سے جاگہ کنگ بی۔ آئی دو بہر ہمائی جنین چکاں رسی، آ تری دو بباں یا دوا چہ گیش۔ ہنچو کہ حدیثا کیت کہ سعد بن ربیع کہ جنگ احدا شہید بی، آئی دو جنین چک ہستا، بلے آئی مال ہمشانی ناکوا وتی دستا کتاں۔ گڑا سعد بن ربیع جنینا وتی ہمے دوئیں جنین چک واجہ گورا آورتاں و آنی ناکو حال دات۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم نفرے ہمشانی ناکو نیمگا دیم دات کہ مال دو بہرا سعد دوئیں جنین چکاں بدے و ہشتکا آیانی ماتا بدے، آدگہ ہرچی کہ پشت کپیت آہاں تو بزیر۔ سنن ابو داؤد۔ شیخ البانی ءَ اشی سند حسن گوشتہ۔ ادا چہ ناکو ءَ پت ءِ برات مرادیں، پرچا کہ آ عصبہ ءِ تہا گون ایں، پمیشا پشت کپتگیں مال ہمائی ءَ رساں۔ عصبہ ہما وارثیں کہ شریعت ءَ میراث ءَ آئی ءِ بہر ہشتک، چارک ءُ سیک اے ڈولا نہ گیشینتہ۔ و اگاں یک جنین چکے بہ بی، گڑا آئی ءَ مال ءِ نیم رسی۔ بزاں اگاں مروک ءَ مردیں چک نیست و آئی ءِ جنین چک یکے، گڑا مال ءِ نیم ایوکا ہمائی ءَ رسی، بزاں چہ ششیں بہراں سے بہر ہمائی ءَ رسی۔ پدا اگاں آئی ءِ مات و پت ہوں زندگ بتاں، ہمے چک ءِ ہمراہی ءَ گڑا یک ششکے ماتا رسی و یک ششکے پتا رسی و دگہ یک ششکے پشت کپیت، آ ہوں پتا رسی، پرچا کہ عصبہ ایں۔ تفسیر ابن کثیر۔ و مروکیں مات و پتاں چہ ہر یکیا ششک رسیت میراث ءَ، اگاں مروکا چک بہ بی۔ نی اگاں چکے مہ بی و آئی مات و پت آئی وارث بباں، گڑا مروکیں ماتا سیک رسی۔ دومی صورت ہمیش کہ مروکا چک نے، زانگ لوٹی کہ آئی نماسگ و کڑاسگ دراہ چک حساباں، بزاں چہ اشاں کس نیست و آئی وارث آئی مات و پتاں، گڑا اے وہدا مال سیمی بہر ماتا رسی و پشت کپتگیں دوئیں بہر پتا رساں۔ اگاں مات و پتانی ہمراہیا مروکیں مردین ءِ جنین یا مروکیں جنین ءِ مرد زندگ و ہست بہ بی، گڑا گچینتریں ہبر ءِ رہبندا مردین ءِ یا جنین ءِ بہر در کنگ و دیگ بی، نی رندا مال سیراہا کنگ بی۔ آئی ءِ سیک ماتا رسی و پشت کپتگیں دوئیں بہر پتا رساں۔ تفسیر ابن کثیر۔ نی اگاں آئیا باز برات بہ بی، گڑا مروکیں ماتا ششک رسی۔ سیمی صورت ہمیش انت کہ مات و پت ءِ ہمراہی ءَ مروک ءَ برات و گہار ہست و حیات انت، توری آ برات و گہار چہ ماتا برات و گہار بباں یا ایوکا چہ پتا۔ اے وہدا پت ءِ ہست و حیاتی ءَ بلے کہ اے برات و گہار وارث نہ باں، بلے چہ آیانی سبب ءَ مروک ءِ ماتا ششک رسی۔ آ دگہ پشت کپتگیں پتا رساں، اگاں دگہ وارث مہ بی۔ چہ ہما وصیت ءَ رند کہ آ مروک ءَ وصیت کتگ یا وامانی در ریچگ ءَ رند۔ بزاں چہ مروک ءِ میراث ءِ بہر کنگ ءَ پیسر ہرچ وامے کہ آئی ءِ پر و آئی ءِ سرا ہست، آ در ریچگ بباں۔ نی چہ اشی ءَ رند چیزے کہ پشت کپی، آئی ءِ وصیت پورا کنگ بہ بی، اگاں آئی ءَ وصیتے کتہ، بلے وصیت چہ سیک ءَ گیش مہ بی۔ رندا ہرچی کہ پشت کپیت، نی آ وارثانی تہا بہر کنگ باں۔ حافظ ابن کثیر گوشی، دراہیں عالمانی اجماع انت کہ چہ وصیت ءِ تمام کنگ ءَ پیسر آئی ءِ وام در ریچگ بباں۔ تفسیر ابن کثیر۔ شمئے پت ببنت یا چک، شما نزانت کہ چہ آیاں کجام نزیکتریں شمئے فائدہ ءِ رسینگ ءِ تہا۔ پمشکا شما وتی زانت و عقل ءِ رہبند ءَ میراثاں بہر مکنئے، بلکیں اللہ ءِ حکمانی رہبند ءَ مردمانی میراثاں بہر بکنئے۔ یقیناً اللہ ءِ اے بہر چہ حکمت ءَ خالی نہ انت۔ اے اللہ ءِ ایر کتگیں بہراں، بے شک کہ اللہ مزنیں زانوک و جوانکارے و حکمتانی واجہ انت۔